علیکم، میں ہاں محمد یاسر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل یاسر احمدانی۔ جیڑھا بھرا ساݙے چینل تے نواں ہے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ تاں اڄ دا مزیدار ولاگ کریندے ہیں شروع۔ تھیندا پئے تے 6 the time تھیندا پئے، تاں اساں روم کولوں ٻاہروں نکل آئے ہیں۔ اساں کسے ویلے ماحول شاحول ݙیہدوں، تاں اپݨے ویوراں کوں وی ݙکھلیندوں۔ اتوں کاں جیڑھا ٹراں ٹراں گھتی ٻیٹھے، ویڈیو میکوں نہیں پیا بھرݨ ݙیندا۔ سامݨے ݙیہدے پیو جیڑھا جھڑ ہے نا، او ݙیکھو سارا او جھڑ ہے۔ جھڑ جیڑھا ہے نا، سورج دے اتے ہیوی تھی ڳئے، سورج کوں جیڑھا ہے نا ٻݙا ݙتے سی۔ سارا ݙیکھو تاں کالا کالا جھڑ ہے۔ ویسے ایݙے ایݙے کائنی، اتھائیں ہے تھوڑا تھوڑا ہے۔ اے روڈ دا نظارہ تساں ݙیکھو کتنا خوبصورت ہے۔ سامݨے ہریالی ہریالی، ساوا گھاہ ہے۔ اساں ایں ٹائم جیڑھا ہے نا اتھاں تلے گھاہ تے ٻہندوں، خوبصورت نظارہ ہوندے۔ دی سپورٹ کرݨی ہے۔ اڄ جیڑھا ہے نا الیکشن ہے، اڄ الیکشن ہے ڈی جی خان، ملتان، پورے پاکستان وچ عمران خان دی فلی طور تے سپورٹ کرݨی ہے۔ عمران خان کوں ہر حال وچ جتواوݨا ہے، کیونکہ اساں عمران خان ہے تاں ساݙا پاکستان ہے، نہ تاں اساں پچھے غلام ہوں جے عمران خان کائنی تاں۔ تساں فل کوشش کریسو، پوری بھرپور کوشش، عمران خان کوں جتویسو۔ تے اے ہک ساݙا اوورسیز پاکستانیاں دا تہاݙے اڳوں پیغام ہے، تہاݙے اڳوں ریکویسٹ ہے، لازم تساں عمران خان کوں جتاوݨے۔ اگر ݙیکھو نا، اتھاں عمران خان ہا، عمران خان وزیر اعظم ہا، ساݙی اتھاں اوورسیز پاکستانیاں دی بڑی عزت تھئی ہے۔ عمران خان نہ ہووے تاں ساکوں اتھاں کوئی ڄاݨدا وی نہیں، اوورسیز پاکستانیاں کوں۔ بھرا آہدن اساں دبئی ݙیکھݨ چاہندوں، دبئی دا خوبصورت ماحول ݙیکھو، کتنا خوبصورت ماحول ہے، چیک کرو۔ کوئل کوکے ہوک اٹھائے، یادوں کی بندوق چلائے، باغوں میں جھولوں کے موسم واپس آئے رے۔ گھر آجا پردیسی، تیرا دیس بلائے۔ دی ویڈیو دا کریندے ہیں اتھائیں اینڈ، کل دے ولاگ ملسوں۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، شیئر کریسو، فالو کریسو، لائک we کریسو۔ تے کل دے ولاگ ملسوں۔